ڈاکٹر، ہپتگے بی من میت سک درد کن۔ ایو کسانیں چیزے، اشی واسطہ بازیں سیٹ و کپے و نہ لوٹی۔ ڈاکٹر، گڈا بگش من چی بکناں؟ اے گولی ءَ گندگ ئے؟ اشی ءَ ہر سہب گوں آپا ور۔ گڈا ڈاکٹر، من ءَ بیستی آپ بدے گوں۔ بیستی آپ من ترا بدیاں؟ من نشتگاں بریسا، من کرا آپ نی۔ آپ من جان شودگا نے، تو گولیانی واسطہ لوٹ ئے؟ ٹگل، ٹگل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر، ترا خیر ایں؟ ترا خیر ایں۔ ہاں۔ او ڈاکٹر، چم شر نہ آں، چم۔ تئی چمانی علاج من کناں، تئی چم ضعیف آں؟ اے نا ڈاکٹر، منی چم ضعیف نہ آں۔ تو ونی گو من چم شر نہ آں۔ ڈاکٹر، منی چم شر آں، منی پیرک چم شر نہ آں۔ او دگہ رنگی گپا، کجی گی؟ ڈاکٹر، من پنجاب ءَ، پنجاب ءَ۔ منی پیرک بھی پنجاب ءَ۔ تئی پیرک پنجاب ءَ، من ترا چتو عینک بدیاں؟ ڈاکٹر، منی پیرک پنجاب ءَ، من ہمدایاں، عینک منا ودے پیرک دیانی۔ عینک گرگ واسطہ چمانی شمارے لوٹاں، ترا چمانی شمارے پیرک یاد آں؟ شمار، 0092304۔ موبائل شمارے نہ گوشگا من، چمانی شمارے گوشگانی۔ تو چو مکن یار، عینک بدے۔ تئی پیرک ہمدا بیتیں، من چم چارتگتاں، عینکے داتگا۔ ڈاکٹر، من پنجابی، پنجابی، من بے عقلے ہو نہ آں۔ من زاناں تا بے چما نبی، من پیرک چم آرتگا تی واسطہ۔ پیرک چم آرتگا؟ تو وت پیرک کور کو۔